أرست زينة نتجراين هزبان كبلو كبر مسوات زخفل وجنات محجاز بهيرا وانين كل تجراي كخوني جبا تباهيلو بيرو قدرات كوميونيكيشن تجراي الديس هاد ماستمالي 14 مسكرم كل تشحن 18 عام تمرت أب فيسبوك قصون الزرقو حبريتا الرمات كجبرلو لمي بزوج أو مجلسي حبيرو دحر ودقت بشر الأسد 1 مليون سوراوان سدتنياتات كوصا هاجرات تمريسهم كم زلو تكال سدتنياتات حورات هاجرات UNHCR قليصو سلام تعنا هبلي زي خبركم تخطاتلتنا دمستن تي في زينا براخه جمير له زيناتات مارا وحيركم صن حيلن كيروس كتكتاتلنا بخبرنا عدم فلما هلونا حزب اوروب وحسن مقبارن تمزابلت وغناتنا مربتهم نمملاسن كل تግራዋይ بحبار كسرح لو تباهيلو إذا استبحله بريزيدنت جزاو محدار تግራይ ታደሰ ወረደ ኣብ ወረዳ ኢሮብ ከተማ ዓሊተና ተረኺቡ ምስ ህዝቢ ተኸባቢ ኣብ ዘሳለጥ ወዘተ ከም ዝኾነ ዝጸብጸበ ቤት ጽሕፈት ፕሬዝዳንት እዩ እቲ ህዝቢ በብግዚኡ ህልውኑ ዝፈታተኑ ጸገማት እናጋጠሙ ወዝመጽ ህዝቢ ምዃኑ ዝገለጸ ፕሬዝዳንት ታደሰ ሕዝውን ኣብ ዝኸፈአ ኩነታት ከም ዘሎን ግድን ምላሽ ከም ዝጠልብን ሓቢሩ ኣብ ኩናት ኢትዮ ኤርትራ ይኹን ኣብ 2013 ዓመተ ምህረት ኣብ ዝነበረ ወራር ጽንተት እውን ህልውኑ ዝፈታተን ሓደጋታት ከም ዝገጠምዎን ነዚ ንምምካድ ደቁ ናብ ቃልሲ ከም ዘሰለፈን بودابع عطقا سنبت كم زمكتن ون أبت مدرخ تزاري بولو حزبي روب زمناوي تمرتي بحدش حنشو متميتين سالسان شوعتن عام تمرت ناب إثيوبيا زتاتاتو حزبي أب العلم خانو استمهار حيل سب أب مفراين أب هنسات هاجرنز لعلى بتصحيز فتسم حزب كم زخانة بريزيدنت تادسة أبريه الله أما العالم زركو الوافت أرتدك إيروب نهزبو من عدم زطق مسرحتي يوجنو كم زلو زجلس أون أبز مدرخيو إذا حزبي أب كباب دوبن أب أجمع ملك أمدرن زنبر زلو حزبن هلون وزفتاتون أجمع سلزلوون كل تجراوي إذا حزبي وحسن مقبار بحبار نكسرح صويعو حزبي إيروب حريو سلام يدحر مبال إذا أبدو زنبر حزبي سلام وقصال المقبار هلون إنه حسن مثل منجز فيدرال بحبار كسرح كم زلو حبيرو تمزابلت وجنات نمربتهم أب مملاسن جزعته حدنا تثبت جراي وحس أم مقبارن كابك قلب الزللة نبي تجبرات تستجاجر في أم كم زيلة كل تيوم جزاهم محدارات إن توقصوا ممزعهم زفلتيو نتجراين هزبان كبلو كبر مسوات زخفلو وجنات محجاز بهراوانين كل تجراوي كخون يجبا تباهيلو إذا استبحله انتربرايز مزرعة ديزاينن قصصرن سراحة ماي تجراي أب تكالو نزل سرحو زنبرو تجادل تسوقات نبيت سبب 1 مليون بردقاف جنزب أب زلقس الوانيو دك تجراي ما انتهلون هزب تجراي زخفلو ومسواتي زل ألماون تذكرن كم زخانة استجلس قالو أب تمدرخ اتحجز اتهم سدرا سوقات نزنبرم عدان مخفالن بوحدون تخونس أجمعت محبر قطوان مقلال علامة زجبر مخانو تحبيرو زرزر لنا أب تجراي بالفنتوان حيلتات بزتولع كينات يودك سباتات فيو سنتاوي كينات تجراي بعمايت أشحات فناغيلون أدفيرون حزون بسلحتاو من قدي يفتس أملو أب زجد لزي زي تقاد لندك وزي هابن خفال حبرت سبيا للمبالي كاليو نايزي قال شاف كاب عتقن سنكن بتوسخي دك وزهابة تجراي بمليونات يقصر كبر مسوعات بمخفال فقر تجراي زجلسون عدمة بهر مولو زكروميو كابتو مواجهة زخفل وجنات تتكستي أبي انتربرايز مصنعتي ديزاين القزازران سرحت ماي تجراي زي صرح زنبر وجنات جالي يوم نتجراين هزبان كبلو كبر مسوات كخفلو مخالم واجا أب ذهبت كالو علنا زوم جانا زيهم أب كلتشن 10 عامت أب زجات من الناس أنت توقينات إدميت ناب جنبار كاب زوفوريو زوفورلو مسكرم كلتشن 10 تقال لي ملأ كاسة تكمتن حدارن كعاد تقال لي برهان سجاين تقال لي متكل عواين تقادلهم كونتات مسوعتهم أنت نذكر الماء بهراو كبرنا نم وحسن كابس أنت تنبلحنا ناس تقبر مرير تقادلو برهان تقال لي برهان سجاين تقال لي متكل عواين مسكرم 10 خلتشن 10 حمشتن أو حنت معلتي أب تفعل لي جنبار كبر مسوعت سخافلهم تي سالساي تقال لي ملأ كاسة ما مسكرم ناب جنبار وفيرو كلتشن 10 4 مالتي حدار شومون تخلتشن 10 حمشتن أب دباب تجراي كبر مسوعت سخافلهم ودليل سرحتنياتات استأكد جنزبن بتوسعون كوميتي تتعايشون ببورز توسنا حجز جنزب كم زخنا أبو منبر محبر سرحتنياتات تتكال إلياس جالسو ناو شعن الشعو كما يو كاب حدش كاب 3%
ከዋፅሽ ካብ ሕዚ ከምቲ ዓንቶ ተገለጸ እናዋፀ ጸኒሑ እዩ ከም ትካል ድማ ብኽልተ መዳይ ሓደ ዘለዎም ዞም ስድራ ስዋኣት እዚኦም ዘለዎም ዕዳ ክኸፍል ብኻልኣይ ገጽ ድማ መጣየሺ ዝኸውን ሓገዝ ክገብር ሳልሳይ ድማ ስድራ ስዋኣት ብዘለዎም ክእለትን ፍልጠትን መሰረት ተገይሩ ኣብዚ ትካል እዚ ብዘለዎ ክፍቲ መደብ ስራሕ ቀዳምነት ተዋሂቦም ንምስራሕ ኮሚቴ ጣይሹ ንንውሕ ዝበለ ግዜ እናሰርሐ መፅኡ እዩ ስለዚ እቲ ኮሚቴ ተጣይሸ ምስ ሰራሕተኛ ማሕበር እዚ ትካል ኮይኑ እናሰርሐ ድሕሪ ምጽናሕ ሓድሽ ናይ ትካልና ዋና ስራሕ ፈጻሚ ዶክተር ኢንጂነር መሓሪ ገብረ ዮሃንስ ምስ መጸ ድማ እቲ ጉዳይ ብዝርዝር ተረዲኡ እዚ እውን ግቡእ መረዳእታ ክእከብ ግቡእ ኣመራርሓ እናሃበ ድሕሪ ምጽናሕ እቲ ጉዳይ ብሰራሕተኛ ማሕበር መካይነት ናብ ቦርድ ቀሪቡ እቲ ቦርድ እውን ሽዑ ንሽዑ ግቡእ ዝኾነ ሓላፍነት ወሲዱ እዚ 1 ሚልዮን ንብሎ ዘለና ሓገዝ ንሰለስቲኦም ስድራ ስዋኣት ክወሃብ ወሲኑ ማለት እዩ እቲ ዝተዋሃበ ሓገዝ ሰናይ ተግባር ብምዃኑ ካልኦት ኣብያተ ዕዮን ትካላትን ኣሰሮም ክኽተሉ ኤልያስ ሙሉ ጸዊዑ እሞ ነዚ መሰረት ጌርካ ካልኦት ኣካላት እውን ነዚ ትካል እዚ ገይርዎ ዘሎ ኣዝዩ ሰናይ ተግባር ተኸቲሎም ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ትግራይ ንዘለዉ ስድራ ስዋኣት ግቡእ ሓገዝ ክገብሩ ንላቦ ሓላፊ ኢንተርፕራይዝ መጽናዕቲ ዲዛይንን ቁፅፅርን ስራሕቲ ማይ ትግራይ መሓሪ ገብረ ዮሃንስ ብግድኡ ናውን ዘንሕዝ ነበርክተን ዘለና ናይ 1 ሚልዮን ክነበርክት ብምቃዕና ብጣዕሚ ደስ ዝብለኒ ማለት ተሰሪሕና ብዙሕ ሰርሕና ኣጻላውን ኣይሽምባይ ንስዋኣትና ካልእ እውን ንትግራይ እውን ከም ትግራይ ኣብዚ በፅሕና ናይ ኢኮኖሚ ድቀት በፅሕና ዘሎ ትራንስፎርም ኣብ ምግባር ዓቢ ኮንትሪቢሽን ዓቢ ሳብሲዲ ክገብር ዝኽእል ትካል ከም ዝኾኑ ወኒና ብዙሕ ስራሕ ኣብ ሕይወት ትግራይ ከዓ ብዙሕ ስራሕ ዝጽበየና ንዓና ነገር ዘሎ ኣብ ትግራይ ናይ ቁጥሪ ሓደ ናይ ሴንተር ኦፍ ኤክሰለንስ ክንከውኑን በዘጋጣሚ መልእኽተይ ከተሓልፍ ዘለ ንትግራይን ህዝባን ክብሉ መስዋዕት ዝኸፈሉ ወገናት ትግራይ ሰላማዊ ክትረክብ ዝኽእል ባይታ ንምምችቻው ዓሊሙ ዝተኸፈለ ህያው መስዋዕት ከም ዝኾነ ዝገለጸ ኣካቢ ቦርድ እቲ ትካል እያሱ ያዘው ደማ ሓዘንኽን ሓዘንና እዩ ንብዓትኽን ንብዓትና እዩ ኣብዚ ሓደ ከረጋግጸልኽን ልደሊ እዚ ቦርድ እዚ ክሻብል ሓለወ ኣብ ጎንኽን ኮይና ደቅኽን ተምሂሮም ስራሖም ሒዞም ለዛ ሃገር እዚኣ ተረኪቦም ምልማዕ ክሻብሉ ክእሉ ናይና ሓገዝን ወገናውነትን ካባኻትክን ሓምለ ይፍለ ሕድሕድ ስድራ ድማ ሪፎርም ነካይድ ኣለና ኢና በቲ ስራሕ ሪፎርም ኣብ ነካይዶ ካብ ሕድሕድ ስራሕ ኣብቲ ልምጥኖ ቦታ ስራሕ መደብ ተመዲቡ ስራሕ ላሰርሐ ንባዕሉ እና ለቤተሰቡ ከመሓድር ለኽእለሉ ኩነታት እውን ያው ንምፍጣር ቃል ኣብዚ ኣካኣቲ ይደሊ እየ ኣብቲ መድረኽ ዝተረኸበ ምክትል ኮሚሽን ሓርበኛታት ትግራይ መሓረ ሰፋ ብወገኑ ሓገዝ ናገበርና ካሊ ተመክሮ ክወስድ ዝግብኦ ትካል እውን ካብዚ ዓብዪ ትምህርቲ ኢና ንረክብ ኢለ ዝገልጽ ስለዚ ኣብ ዘለኽን ስድራ ጀጋኑ ስዋኣት ደቅኽን ኣያለና ዝብል ኣተሓሳስባ ሒዝኽን በዓልኽን ንበዓልኽን እውን ክትጽናዕናዓ ናብ ልምዓት ክትሳተፋ ይሕብር ሓላፊ ቢሮ ማይን ኢነርጂን ትግራይ ተኽላይ ገብረ መድህን ስድራ ስዋኣት ምሕጋዝ ናይ ኩሉ ትግራዋያንን ክኸውን ከም ዘለዎ ሓቢሩ ከምዚ መሰለ ሰናይ ተግባር ኩሉ ክኽተሎ ኣለዎ ኢለ ይኣምን ኢንፋክት ናይ መንግስቲ ሰራሕተኛ ጥራሕ ለይኾነስ ሓረስታይ እውን ከተማታይ እውን ኣብ ዝኾነ ክፋል ማሕበረሰብ ዝተሰውአና ስውእ ብምክንያት ጆኖሳይድ እዚ ኩሉ በብዓቕሙ በብኸባቢኡ ከምዚኣ ገይሩ ተተቐቢልዎም ስድራ ስዋኣትና ያው ክኸብሩ እዮም ስድራ ስዋኣትና ኣየሓንቁይ ስድራ ስዋኣትና ኣይሰንፉይ ደቂ ስዋኣትና ኣይሰንፉይ እሳቶም ተመሊሶም ነዛ ዓዲ እዚኣ ካንፅዋ እዮም بتكنولوجي استدقف سرارح مختال لحبرة تكالات فاينانسن من سرار قطوة تجري زلوا وجدة عزوز كم زخنة تحبيرو إذا استحبره بانك وجاجن مثل تقلال سرحتي نقدر أكسوين محبر الجزانة نحبر سرحتي نمعمام أب زدالو وفيرما سمع سرحيو التمدرخ سمع تكالات ببقعة بسولت أو هبان قلقالو تمراتن بلوس إن كوينن عماويلن رويت كرجاجز أزخ إلان سمع كم زخنة زي تجلس اللو مدرخ والنيرو زرزر لنا ትግራይ ድሕሪ ኩናት ስርዓታት መንጢላ መናእሰያት ሳኣን ስራሕ በቲና ህዝባ ግዳይ ስደት ገይራ ኣድዳ ስቃይን ሞትን ኮይና ብሓደገኛ መንገዲ ተስጉመላ ኣብ ትሕቲ ጸልማት ብልጭ ከም ዝብል ብርሃን ካብቲ ኩናት ዝተረፈ ሕብረተሰብ መዓልታዊ ቁጠቡ ከደንፍዕ ላዕልን ታሕትን ክብል ይረኣየሉ ትካላት እንተሃንጽ ዝርከባ ትካላት ምውሳኽን ፈጢረን ክነጥፋ ይረአ እዚ ሓይሊ ተስፋን ጉልበት ተስፋውነትን
ንዝኣምን ኣካል ትርጉም ኣለዎ ናይዚ ሓደ መርኣያ ቁጠባ ትግራይ ንምድንፋዕን መጻኢ ትግራይ ብሩህ ንምግባር ሎሚ ዕለት ባንኪ ወጋገን ምስ ጠቕላላ ስራሕቲ ንግዲ ኣክስዮን ማሕበር ገዛና ብሓባር ብምዃን ናይ ሓባር ስምምዕነት ልምዓት ፈጺሞም ኣለዉ እቲ ፊርማ ኣብ ዓውድታት ሕርሻን ማኑፋክቸሪንግ ሓቢርካ ንምስራሕ ዘኽእሎ ስምምዕነት ከም ዝኾነ ዳይሬክተር ባንኪ ወጋገን ጨንፈር ሃፍቶም ገብረ እግዚአብሔር ሓቢሩ ምስ ገዛና ስራሕቲ ንግዲ ትዘለና ዓወር ዓቕሚ ወይ ዘለና ልምዲ ንምክፋል ጥራሕ ከይኮነ ድጋፉን ንገብረሉ ዕድል ፈጢርና ኢና ንርከብ ብፍላይ ዝውዕል እዚ ወይ ከዓ ሓቢርና ንሰርሐሉ ዕድል ማእኸል ዝገብረሉ ኣብ ዘፈር ሕርሻ ኣብ ዘፈር ግልጋሎት ኣብ ማኑፋክቸሪንግ ከምኡ ድማ ኣብ ኣቅርቦት ሸቐጣ ሸቐጥ ብፍላይ እዚኣቶም ባንኪ ወጋገን ንገዛናት ይኮነ ንኻልኦት ትካላት እውን ብሓንሳ እንሰርሐሉ ዕድል ከም እንሃለዩ ኮይኑ ገዛና ብዋናነት ኣትኪሩ ዝሰርሐሎም ስራሕቲ ስለ ዝኾኑ እዚኣቶም ባንኪ ወጋገን ዘለዎ ዓቕሚ ማለት ምስ ፋይናንሳዊ ልቓሕ ይኹን ካልኦት ድጋፋት ከም ዘሎ ኮይኑ ኣብ ስልጠና ምዕባይ ናይቶም ሰራሕተኛታት ዝርከቡ ናይ ውሽጣዊ ዓቕሚ ኣብ ምዕባልን ተፈላለዩ ዓቕሚ ኣብ ምፍጣርን ባንኪ ወጋገን ድጋፍ ዝገብር ኮይኑ ካብኡ ብተወሳኺ ከዓኒ እተን ትካላት ኣብ ትሕቲኦም ዝተመስረታ ለምሳሌ ከም ገዛና ኣካዳሚ ናይ ባንኪ ወጋገን ኢስኩል ንብለ ሲስተም ሂብካ ኣብ ምዝማን ስርሖም ዓብ ድጋፍ ክንገብር ኢና ብተወሳኺ ድማ ይብል ሃፍቶም ካብዚ ብተወሳኺ ድማ ሆስፒታል ካብ ቀረባ ግዜ ዝጅምር ሆስፒታል ድማ ዘመናዊ ስራሕቱ ብሲስተም ክኸውን ካብ ወረቐት ወፂኡ ናብ ዝሓሸ ስራሕ ክኸይድ ንገዛና ሆስፒታል እውን ድጋፍ ናይ ሲስተም ክንገብር ኢና ገዛና ሆስፒታል ገዛና ልቓሕን ዕቋርን ገዛና ኣካዳሚ እዚኣተን ኣብ ቀረባ ዘለዋ ኮይነን እዚኣተን ብፍላይ ድጋፍ ክንገብረለን ኢና ምስ ልቓሕ ተሓይዙ እውን ከም ተዓንትዎ ዝበልክዎ ስለዚ ብሓፈሽኡ ባንኪ ወጋገን እቲ ዘለዎ ዕቑር ዓቕሚ ንገዛና ደጊፉ ከምተን ካልኦት ትካላት ኣብ ትግራይ ዘለዋ ተወዳዳራይ ኮይኑ ንክወፅእ ኣብ ሃገር ዝኸውን ዓቕሚ ፈጢሩ ንትግራይ ናይ ባዕሉ እጃም ንክወፅእ ባንኪ ወጋገን ድጋፉ ዝገብር ምዃኑ በዚ ኣጋጣሚ ክሕብር ይፈቱ እቲ ሎሚ ዝተኻየደ ስምምዕነት ዝሓሸ ተበጻሕነትን ቁጠባዊ ዓቕምን ወጊኖም ንክፍጽሙ ዘኽእሎም ባይታ ካብ መዘመቻቸው ኣካየዲ ስራሕ ሓፈሻዊ ስራሕቲ ንግዲ ገዛና መብራህቶም ሓደራ ሓቢሩ እዚ ናይ ሎሚ ዓንቲ ምስ ባንኪ ወጋገን ናኣስሮ ዘለና ናይ ሓቢርካ ምስራሕ ስምምዕነት ባንኪ ወጋገን ካብቲ በፂሕዎ ዘሎ ውህልል ወይም ድማ ኣኻዕቢትዎ ዘሎ ውህልል ዓቕሚ ገዛና ክትጥቀመሎም ዝኽእሉ ነገራት ኣለዉ ስለዝሓሰብና እዩ ንሳቶም እውን ሓደ ናይ ፋይናንሳዊ ዓቕሚ ንኽረክብ ወጋገን ኣብ ጎኒ እንድሕረልዩ ገዛና ናይ ፋይናንስ ዓቕሚ ይረክበሎ ማለት እዩ እቲ ካልኣይ ቴክኖሎጂ ናይ ቴክኖሎጂ ሓገዝ ይረክበሎ ሳልሳይ ፋይናንሳዊ ኣሰራርሓ ወይም ድማ ምዝማን ናይ ፋይናንሳዊ ኣሰራርሓታት ካብ ወጋገን ክረክበሉ ዝኽእል ዕድል ክረክብ እዩ ብዝብል ካልኦትን ተረባሕቲ ክገብሩና ዝኽእሉ ነገራት ስለ ዘለው ምስ ባንኪ ወጋገን ውዕል ንኽንኣስር ኣገዳሲ ኮይኑ ተረኺበሎ ማለት እዩ እቲ ስምምዕነት ብተወሳኺ ብልመብራህቶም ስራሕቲ ንግዲ ገዛና ንዝሃነፆ ሆስፒታልን ካልኦት ማሕበራዊ ግልጋሎትን ዝህቡ ትካላትን ንምምችቻው ዘኽእል ከም ዝኾነ ሓቢሩ እዚ ቅድሚ ሕዚ ተጀመሩ ስራሕታት ኣለዉ እቶም ዘለዉ ስራሕታት ኣጠናኺርና ምስ ባንኪ ወጋገን ንቐጻላይ ናይ ቀጻሊ ስራሕትና ሰፊሕ ይኸውን ተስፋ ይገብር ብሩህ ዓመት ክኾነልና ናይ ጽቡቕ ናይ ስራሕ ሳልጦ ህልወና ተስፋ ይገብር የጋጣሚ ኣብ መንጎ ባንኪ ወጋገንን ኣብ መንጎ ጠቕላላ ስራሕቲ ንግዲ ኣክስዮን ማሕበር ገዛናን ዝተገበረ ናይ ስራሕ ስምምዕነት ንገዛና ካልኦት ከምኡ ዓይነት ትካላት እውን ከምኡ ስዒበን ኣብ ዝሓሸ ደረጃ ከውፅሖ ዝኽእል ነገር ስለ ዝኾነ ንሕና በዚ መሰረት እዚ ሕጉሳት ኢና ካልኦት ትካላት እውን ምስ ወጋገን ከምኡ ኮይነን ክሰርሓ በዚ ኣጋጣሚ መልእኽትና ንሕልፍ
مريسكم ስለተከታተሉና ዜና እናመስገና ሕዝቡን ዜና ብራኸ እንዳቀጸለዩ ቢሮ ጉዳያት ኮሙኒኬሽን ትግራይ አዲስ አድማስ ተማሊ 14 መስከረም 2018 ዓመተ ምህረት ኣብ ፌስቡክ ገጹ ንዝዘርግሑ ሓበሬታ ርማት ክገብረሉ ሎሚ ብዘውጽኦ መግለጺ ሓቢሩ አዲስ አድማስ ኣብ ዝዘርግሕዎ ሓበሬታ ፕሬዝዳንት ጀነራል ታደሰ ወረደ ብ13 መስከረም 2018 ዓመተ ምህረት ምስ ሓላፊት ትካል ስደተኛታት ዓለም ኣብ ኢትዮጵያ ኣባቤት ወይን ኣብ ቤት ጽሕፈቶም ኣብ ዝዘራረብሉ እዋን ፌደራል መንግስቲ ካሊ ዙር ኩናት ንምኽፋት ይዳሎ ከም ዘሎ ምዝራራቦም ምጥቃሱ ጌጋ ይብል ቢሮ ጉዳያት ኮሙኒኬሽን ትግራይ እዚ ኢሉ ከም ዘይጸብጸበ ዝገለጸት ቢሮ ነዚ ተኸቲሎም ከዓ ዝተፈላለዩ ሚድያታት እውን ተመሳሳሊ ዜና ከም ዝሰርሑ ተዓዚምና ክብል እርማት ክግበረሉ ሓቲቱ ፕሬዝዳንት ታደሰ ወረደ ምስ ሓላፊት ትካል ስደተኛታት ዓለም ኣብ ኢትዮጵያ ኣባቤት ወይን ኣብ ዝተዛራረብሉ እዚ ዝተገለጸ ሓሳብ ከም ዘይብሉን ቢሮ ጉዳያት ኮሙኒኬሽን ትግራይ እውን እዚ ካብ ሓቂ ዝረሓቐን ዘይተዘረበን ነገር ከም ዘይጸብጸበን እናገለጽና አዲስ አድማስ ካልኦት ተመሳሳሊ ዜና ዝሰርሑ ትካላት ሚድያን ናይ ሓሱት ሓበሬታ ካብ ምቅላሕ ክቁጠብን መስተኻኸሊ ዜና ክስርሕሉን ብዕልና ፍልጥ ክብል ህጹጽ እርማት ሓቲቱ ክልቲኦም ዛጊ ዝተረኣዩ ግዝያዊ ምምሕዳር ኣብ ዝተፈላለዩ እዋናት ንብርክት ዝበሉ ወጻእተኛታት ዘዘራረቡ እኳ እንተኾነ ውጽኢት ዞም ተደጋገምቲ ዝርርባት ግን ተመዛበልቲን ትምለሱ ኾነ ዛታው ሓድነት እንተውሕሱ ኣይተረኣየን بوايرد إيفنتس تبع التكال أب زوريات عنا تجرين دعم هنسأتن زدها وعلى أب كتم عدقرات تساليتو إذا وعلى دعم هنسأتن حويت مبل شاو عجزيز تسالت أخوينو كان بعل مسكال مخنيات بمقبار كم زتخايدا تفليت الله أبز مدرخ نبريزيدنت يونيفرسيتي عدقرات جبر ميكائيل ولد جابرييل مكتل بيرو حلفي كوميونيكيشن تجراي جبرو كحساي حاويسو بركز زبالو حلفت منجستي توكلتي من محدار عدقرات مرحت هايمانوت مهران سلوافة أرتي والكسبات توكلتن مرحتن تكالات فاينانسن حفاش محبرات شامبر زفر نقدي عدمز تقبرلهم سبحافتي كم استرخوا زرخبنا يحبريتا ملخيتو أبز مدرخ صحفات قريبهم زي تخمس تخايدو لهم تفليت الله كابنا يوزاي دحر ودقت بشر الأسد 1 مليون سورياوين سدتنياتات كاب وصا هاجرات تمليسوم كم زلو تكال سدتنياتات حورات هاجرات UNHCR غليصو بزيكازي ابتينا استات 14 عامታት صنح ኩናት حدحد ኣብ ውሽጢ ሃገር ዝተመዛበሉ ካልኦት 1.8 ሚሊዮን ሰባት እውን ኣብ ዝሓለፉ 9 ተዋርሕ ናብ መበቀሎም ከባቢኦም ከም ዝተመለሱ ሓቢሩ እቲ ምምላስ ተስፋ ዝህብ ክኸውን ከሎ UNHCR ተመለስቲ ናብ ዓዶም ምምላሶም ሰፊሕ ዕንወት ዝተባላሸወ ኣገልግሎታት ሕጽረት ዕድላት ስራሕን زيروج إدحننتن حاويسو زي تعدنا بدهوتات كجتمم كم زخيل أتنقيقو أبز قرب أوان بUNHCR استجبره مزنعتي كم زملاخته 800 سراويان سدتنياتات حدا معتين أب جزءهم كخدو تسفع كم زلوا من إزد ما 1800 أب وشت زقت العامة تفز أم كخون كم زخيل أميتولو كم تمساب TRT World وتدروا حيل إسرائيل قبل عليك كتما غزا زفصمو زلو مدقعتي إن وسخ أبز خدلو زلو أوان كونتات دباو كفال نايتي بوكيناس تحسي كبابي أزيو تصبيب مخانون تمزابلتن بتميز الساقيون غزاويان أزيو كبير كونتات كم زلو تغليصو قبل عليك كتما غزا زكايد زلو صعوق أدماتات أبتين داتات منبر هنساتات تحت قرص كبيد قدعات يسعب مهلاو تغليصو تكال حورات هاجرات أبزور حزي أب سميناو كفال نايت خبابي أب تركب كتما غزا بوزحات تكالات عنا كم أون محبر ساوي أقل قولة زهبات تكالات كم استعاصوا ملغيتو إذا معبالزي بزعبات كينات قبل عليك غزا زسعو زلو أعناو الواسعيبو دك إسومن إنا تسعوتن نمقبن ماين ريغان تحزن كم أون حكمناوي كنكن إنا دليوز تقتلو بزحات نصان سبات كم زلو علواي بعل سلطان رديت حورات هاجرات توم فيلتشر حبيرو نزقل ولاون مفتاح إسرائيل أب ملا أجازة هسوس حجز كتم مشاشو أهجراو فتح بيت فردي ICJ كتجبر اللو كبل مستر فيلتشر تزاريبو كينات إسرائيل فلسطين شوعت تقمتي كلتشن عسران سلستن أو قوات أسرى فرنجي كاب جمر اللوان أب غزة لعلي سوسان حموشتن شحن 400 سبات كموتون كلو 100 سوسان شوعت شحن 100 سوسان دما مقصالهم تحبيرو أب عسران شوعت جنبات كلتشحن عسران حموشتن جميرو أما نقطهم قرب رديت كرخبو زفتون سبات قصر زموتو ناب كلتشحن حموشتن 230 حدن موت كم زوسخن لعلي 10 شمون تشحن حموشتن 230 حدن موجوداتي كم زبصحن أو شامل كيتو كم زبصا ودب حورات هاجرات أب موداتا
TVS TV سرع فنا وكافت جمر الأوان فليمو ببورحو فلينا تقرأت أنفتنا نصر زينان مدباتن كاريسو أب مفنا ومصنحو ذكريو إذا حزنا يزلنا عمد ما مسرتاو حتوتات حزبنا زفتحلو بهراو هلاو عدنا زرقاقت ألو من قد حويتن داقمنس أتن جمر اللو كخون لعل خلو دما سقاعت سلام زغنطت ألو كخون عقمتات تابهر زود بعقمت كالي يدليلنا نأمن نزد ما بهراو سمرت يدلي بز مسرت زعمت عمت بهراو سمرت بزبل سيامة علتاوي أب سرعة زينانا ملأختات نحلف لنا ملأختنا نباهم كنبل لمن يدقف نيرزو عربرو تريازي لمن يلدقف قبل كراخر اللقزيه ازو عربرو تريال انا لدقف مخانو بدن بحد حنا نغرات نغنزب نيرنا اينا حزون هزمنا لا تساقيه هزمنا لعلي تحتينا بله اودينا هلقنا هلوه ابزي زلو مرحينا مرحتنا لكنا زغورنا يو دقنان نبرتنان هيوتنا نسوينا أوز درجازي تنبصح كلنا جن هزم معراب كندات وديو بخر لا قبل لا تقمت أن نارئي ونهالهم هزو أقاليلو هزو من ودو أقاليسو لوعلو تقاليسو خندينا قربس حول نهالوا آمنا يعلم شو كتاب بمئتاهم كامت أن بن علي بسم هزب تقراي بتعمي أنا لحزن مالتي مخنياتو مجمريا كاو خالي عدي مسأناي إثيوبيا بحادة منقستي بحانت جنزب لما حدا در نورنا إثيوبيا زبلعتنا كم مربتنا لطفأتنا عدي توديهم تطفونا تلو منقستنا شوار لوش تغيرو عرسهم بزي فلالاي خوينو هزوهم كم ورسلا تقبؤهم جن لنا يعلم تقمي يوم لا تقايس أن يحمر 4 عامات ملو حزون دقنا نحقوسنا بأخهم خزون نختلكمينا أنحنا لتحادى دقافي حزون كنبلع عن كنعوت انت خويننا أو حادة سميرنا ترحي أنحنا لتحادى دقافي وانا خوينو لتحادى سألأتي كل خويني بالناي لتحادى حاو خوينو كندقفو لتحادى وانا خوينو كنسألو يبلنا أنحنا أفتاس مرتنا عند حر تطويلنا تلحسونا يخلك في السمنا يخليه أتسلام بالخي كل تدقنا نواريغي ولدن ولد نبالغي عد عبس نيرو عد مرعى عد عبيتي عد منسي نيرو عد مرعى عد تستاي نيرو عد طعام أنت تقولنا بيالو تزبنا سلامي بلالو مباركس زخبركم تخطاتلتنا دمستن TVS TV نعاكم حارينا زقربنا لكم زيناتاتنا زي مسلم نيرهم مسترفت حستاتنا سنة يساني حيت كون لكم نمنا سلام